عرك ودد يشنفوس عرك قال مين يشنف احنا نشنف اتمزي نايلوم سفلي ولا بزقات امسي واسمع ادم قا عالم ها حنت عرك خاتكبر عبنا ولا تسوعتنا ادم ناي ولدنا مالتي سلام نا چانالي تخاتل تامين اخم دحنا دخم انا سلام املاخي مسكان ببنا اخم سلامكم بزحت رفينا لينا والله مبار خاصن چانالي حدش ترغنكم سبسكرايب بمقوار بيتساوي يكونوا بيتساوي هم بالمد لايك هانا صدقونا رئيتهم شير بمقوار هم تخلوا كزي تباراتو عني من برتاحكم اي فالين مالتي سرات قاور اللي من برتاح دما كابلي بي غني لاي ناولخو لو ما عندي لما يوم مالتي مسأة انهم بالمد عدى عليك سحزة مسأة نوخ مالتي بيتسا يونا لما عند بروغرامو ناي عركت مفلات مالتي وعرك قالن عرك ودن مفلات ناي مثلا لنا بزقات عمي ناي لي من دواز احنا ين هنا قزيسي تناي قادم تعم قزي عرك قال تلع عبنا تلع تسوع حانت تكبر نورا عرك ود جما عركتها مزي عركتي ناي ود عركتي بزحات لقبر والسي عندي حامشته شتشته شو عتا قال لولو سيناريت قادم صبوق كثير مالتينا خازقنا عم ترى لهم من قادما حتى يملسي زججت بزح نحلن هو نجارات لزاقاينا يوم ጥያቄታት ናይ ውድድር ጥያቄታት አለው ይውሉ ማለት እንግዲህ ማን ያሸንፍ احنا نشنف አሁን ሕንሕዮም ልናው ማለት ይዘጋታምና ደስሃሊ احنا ውን እንጽበይ ለና ማለት ደቅነስቴ ከሸንፋ እንግዲህ ሰው ልባል ነገር ነውና ደቅነስቴ ከሸንፋ احنا ውን አውገነን ለና ማለት ምክንያቱም ሰይትና ሰይት አስላልሆነት ማለት ነው ያው እንግዲህ አሜድ መስልኩም ትናይ አደም ባህልሲ ትናይ አደም ባህል ላጠፈሲ نحيز المسؤول بهلي حد خلتك الدليل مالتي بتلي أو برنامج حز برنامج لبهال حدش فاشن مسؤولها مالتي بيتسونا بونات بحق يتحز لبهال قدم تعم دس هالجزء حزك بهال كله حانت قال حزك مسات اللي يدمو ملماني بهال بحنا برايانا قالهم هاونا تبهال تلو مشت كيخونا نقوها تصبح سيو كيريوم شهلح ولوم خلتش معقله أرسلتش معقله خوينهم مصب قالهم هامنا ولوم شهلح ولوم بونت سيو كيريوم مرعات كيريتهم سيو خالق كيريوم شهلح ولوم بسأل ما تمزوم بسأل ما تاخذ نورهم مالتي بحق اتي طعم غزي دس لبلكا غزي النار خازتا يمصنا نهسي عوي داس سرحخا ديكور تقورو تايخا لا تحرده لا تقمده لا يتصور كاساتات يلا لا يتصور حناش يلا لا يتصور قفلاتات يلا لا يتحازو سكتات يلا بحقيكو عدو ودلا بزبز زبخا عدو والا بزبز ولو حاردو قمدو صنقوك صنح وعاتم هزي وددخا خباز كل تصور المطلس اشي اتاقوال لان استيتي سرحة تتصنعز اشي يصرح نقول اتودد خا اتودسي نحس الخون كل اللي لنا يوم ميديا بتلي اتقراي مالتي بتلي اتقراي بحق عقام الكبابي مالتي حزك اتي تلوسي تا حزاتي خندي قفله خندي رك خندي كاسال بحال ነገር ነው ማለት ጃህታ እነዚህ ባህል ተተርፍስ በሐቅ በእውነት እዚህ በቃ ኩኩነ እንድንሆ ባህሊ ወለ የልሐሰው አነ ማለት ምክንያቱም እሺ ወዳፍታም ሀምዝ ገውር ከሐጺ ሀምዝ ገውር ካድመ ተወደደ ኻኻመ ገውር ላትሳቀቀኩ ሱኡል በቃ በይኑክ ነበር ምንም ነገር خالع ليولو هيوت ليولو حدر ليولك نبري بحق ማለት ምክንያቱም ولا لا دلي هيوتك مرح حدرك مرح لا دلي لايف لا دلي سي كيفوتي ازታት ነገር ስከየምጾ ወድረኻ ሆይን ጋስ ከይቶም ጾዝ ነገርዚ بحق ማለት ልዕሊ መርዓኩ እትነይ ሕጽስ ልዕሊ መርዓ
أتي زجاجة حس خيو تأتي لعلنا يمرعت كل كستر لشقات بحق مالت بون اتوس كتات اتهم كاساتات بيراتات منامن بزالاي قفلاتات بونت مالتي بتلي بعاقا مكاوب بتعم توالاشي وتبهري بتعم كسر لا احنا والمصنع زباهل مالتي برايا كاوله الرأي لو قالهم هامنا البهال نقر دا سرحخا لا جفرخا سب عدمخا منامن الرأي لو حزلا مالتي بتن ارتستات منامن تفلت تينا بهالتي تيكتوكرات منامن بأني الرأي لو زباهل مالتي إنا بتعمي لزلك بونت مالتي نا آدم خاس كتعم خنداين كواتعوم مالتي شلح الخات جورو شلح الخات صرح نجرس بمجرش أقول بتعمي لتعمنا أبزي هاي يولخا يجمر مجرش أو ها تلخا بنجايات فاتحهم تسمع تقدم سشلح خاص للجبر طعم بقى طعم فقري طعم حدار كأو طعمات لهون قلعوني ولدو مالتي بيت إن تأكلكم لليس بمجمرة المساحة ولا تناتاتهم بيدة تكونوا جن وانا أقول بيقصل بلني اتناي شمقلنا لبحال نقر مالتي اتناي شمقلنا لبحال بروجرام كانت الراشو بك ونت كلنا نقاوم ولقبنا بحالي وحالتي معنا مالتي خازكو يموتو إذا نقرزكو قدمكو ينوري ولا بتقراي درجة ولا بعد محارة يكون ولا براية بقى ما نمسي هم دعنت نقر إيه نوري بيت سو مالتي عاوز قارا معلتي المزازي كرياتو هفتها مينا وهال تبزحهم فلوت أتفلت تينا وهال بزحهم قالتات إنا أفتم عبيتي الفلتو انتس بيتو بارات تيكتوكرات قال بقى هفتم لجوت ساعتي أم زنا جرزم جمنا قدم من ميناري بحال زمالتي الناس هم خزنا يخزوا ولدوا يصبطوا ويسفتنا آدم مسكي أزن حز ولدوا يصبطوا لا ويسفتنا آدم لنورة ناي ولدنا بحالي منو أي ناي بحال تمرتا هم أنا سي أنا تخوي نفتنا آدم بحالنا دسلو اللي بل بتعمون مقر الخانة بحالي لولتنا آدم بحالنا سخنخه تايت مرزا أحواتي مالتينا كاون ياو زوم لا خزب موت إنه فاشن داس ملو عركتي قديتها ناود له نقول له ناود كل نور أخاني قديت عجاي مرعوي قديت عركتي قلنا قالت قدم همزي ناري قدم همزي ناري خزيو ولا تقدم همزي حمشتش دشتش وعتين ياري قدم عبزي خزي لب مسطرنا حنا يكون لو وقع لكم بيتسم مالتي تقدم قدم حنا هصامتنا هلنا بقى عرك مرعوت حنتي اتخنا ورحنا نفلطنا هذا همزي ያው እንግዲህ ተዘበናዊ ይልኸድሎ ሃመይ ይውሉሉ ወነገር መጨረሻና ታይኮን አፍተን ሕናን ወልደን ሰዓት ኸታይ ክመጽእ ለብል ብጣዕሚ ለተሐሳስብ በሐቅ ዕድሜይትዕና ይሃናዳ ብዙሕ ነገር ንርኢናና ዳአሌክስ ውን ጽቡቕ መርዓይ ጎረልኹም ሓዳር ኣብርሃይ ምሳራይ ይግበረልኹም ፍቕርኹም ይብዛሕ ውለዱ ኽበዱ ዘምዱ ፍቕርኹም ካምሻት ካታርጉ ይግበረልኹም ናወልኹም ማለት ሰናይ ትብኒታ ይገልጸልኹም እና ቤተሰብ እስቲ አፍትናይ ባህልና አደሚ ናይ ሕዚ ለወልኹ ወላ አመኑ ትመርጹ ልብል አው ኮሜንት አቅምጣለይ ማለት ቤተሰብና እና ናይ ለማንት ቪዲዮ እዚ መስል ነው ቤተሰብ በቀጻሊ ቪዲዮ እስካንራኸብ እንግዲህ ሰሰናይ ናወልኹ ብዘይክሳና ወተኩም ማለት ብድጋሚ ቤተሰብ በቅንዕና ቤተሰብ ይኹን ሰብስክራይብ ጎር ላይክ ሼር ጎር ማለት ቤተሰብ ደማ አንብሉ ሙዲያው እንግዲህ አይخفولينا هم توترو تبراتعني حسابيتكم او كومنت امطلي مالتيو لايك وني تحمقوا شيروا ناغركم نخلك باصح ولا شرط لي خالكم لايك غور مكنياتو لايك فايرال نكوست فيديو بدنب سلالحجز مالتيو ليك يتحمقوا بلايك مكرون زي فيديو ابزانيو لايك سلا يغبر منم فيديوون ايتاو بزح ايوسخي مالتينا لايك بتعمل الحجز شير نكبحال مالتينا فايرال نكوصنا كل كوصحي الحجز لايكنا برقامي
ሰሰናዩ ጸጽብቁ ጠጥዑሙ ለበለና ዓኹም ላወልኹ ብዝክሳናወተኩም ባይ ባይ